قولك انا قلت oh ça va pas, je bien, c'est mon wifi, je pense. حتى تليفوني ما عجبتوش الحكايه. باهي, donc باش نبدا من الاول نقول bon يا جماعه, اليوم باش نحكي لكم على شنو اختصاصي. نحكي لك, نحكي, note note, خو برسمك خو, tu n'es pas blond pour rien. خذ ورقه. خير خير خير. هاي voilà, ها زاب, ها وقفت لك فيها. هاي صحيح, الحمد لله عليك, جيتي في اخر saison وقفت لي. باهي, انا اليوم باش نحكي لكم على اختصاصي اللي هو السياسه. باش نحكي في موضوع اللي انا نسال فيه على الاخر. صحيح. يلزمك باش نحكي لكم في موضوع اللي انا نفهم فيه على الاخر, تعمل لغة سهله. اليوم انا باش نحكي في موضوع اللي انا نفهم فيه على الاخر. bien sûr, الناس الكل تعرف اللي هو اختصاصي هو السياسه. اسمع, تو واحد تو يقولوا لك واحد كوارجيه داخل يقول لك هاي بوتوكس. بوتوكس وكذا, قول انت كيف بساعدك, انا ما نفهم كيف في السياسه. صحيح. مليح كان في السياسه, باش نحكي في السياسه بالك تخيل استاذه سونيا الدهماني خير مني ولا امينه ستار. اي. خاطرني ساكته معناتها ما نفهمش. اي صحيح. بالك تخيل سونيا دهماني خير مني ولا مش خاطرني ساكته معناتها ما نفهمش, معناتها ما راني نفهم بالكدا ونحب نفهم ونحب نبسط الوضع السياسي في البلاد اليوم. للشعب الكل. للشعب الكل, voilà. ماني انا نحبهم على الاخر خاطر ونخاف عليهم, donc نحب نعاونهم باش يفهموا بالكدا. voilà, راهو اسمع, essaye de faire court comme ça. Après, quand c'est sur internet, ça serait bien que ça ne dépasse pas les 2-3 minutes. Ah, il faut pas, sinon c'est trop long, c'est chiant, oui, bien sûr. Non, t'inquiète, t'inquiète. Parce que plus c'est long, même moi je regarde pas quand il coupe la partie. Ah. Ça, on fait un carton avec derrière. Ouais. Donc tu dis, donc tu dis, السياسة كيما الحب, فهمتني ولا لا؟ تو اقوى حب اللي فما هي قصة روميو وجولييت. احنا في السياسة شكون عندنا؟ عندنا الغنوشي وعندنا باجي قايد السبسي. كيما عائلة روميو ما تحبش عائلة جولييت وعائلة جولييت ما تحبش عائلة روميو، ناخبي الغنوشي ما يحبوش باجي قايد السبسي وناخبي باجي قايد السبسي ما يحبوش الغنوشي. انت فاهمه فاش قاعد نخرج؟ ايوه, bien sûr. voilà, donc اما هما تحداو كيما روميو وجولييت. حداو العالم الكل وقال. حداو العالم كيما يقول صابر الرباعي. وربطوا علاقة غير شرعيه. فهمتني ولا لا؟ والعلاقة غير شرعية هذه جابوا بها وليد غير شرعي. صحيح, اللي هو فهمتني ولا لا؟ اللي هو ولدنا الصغيرون يوسف الشاهد. يوسف الشاهد اللي هو حتى بيدو et ça il a vraiment déclaré, فهمتني ولا لا؟ واسمع, وقول انت وراس بابا, فهمتني, tu peux même jurer, قولوا راس بابا هذا يوسف قالها, اللي هو بيدو قال انا par contre ولا نحكي بلادي, قال انا je suis là par hasard, ولا ما تقولش باش يقول لك بعديك prouve-le خاطر قال قليل. ليه je m'en fous, on s'en fout, خلي ما نجاوبوش. هو قال je suis là par hasard. هاي تقول هو قال je suis là par hasard, مش مني انا. جابوا طفل غير شرعي معناتها, فهمتني ولا لا؟ طفل غير شرعي هذا دلول ياسر كي يمشي يقرا, فهمتني ولا لا؟ ديما يجي الخامس. شكون هم الاربعة اللي يجيو قدامه؟ ترى فكرني فيهم. عبير موسى ثانية, الأولاني نبيل عبير موسي, عبير موسي, ما تقولش. عبير موسي, لا, نبيل قروي, عبير موسي, والثالث شكون؟ لا, وقيس سعيد. وقيس سعيد, اي voilà, le père. وش اسمه, والفه التراس. اه, الفه التراس اللي ما نعرفيش به. ألفة التراس نتاع عيش تونسي, نتاع عيش تونسي. اه ok, ça marche. فهمتني؟ وألفة التراس, وألفة التراس عاد هو vu que هو مدلل وأم وابوه واصلين, فهمتني ولا لا؟ الشيخ راشد وسي الباجي قائد السبسي قال لهم اعملوا لي قانون, اعملوا لي قانون نحيوا لي الاربعة هذوما. الاولاني نولي نجي انا الاولاني. لا لا, ويسق عليهم القراية, ما عادش عندهم الحق يجيو يقراوا. اه, ما عادش عندهم الحق يجيو يقراوا جمله, اي. bien sûr, ما عادش عندهم الحق يجيو يقراوا جمله, معناتها ما عادش عندهم الحق يقدموا روحهم للانتخابات, ما عادش عندهم الحق يقدموا روحهم للانتخابات, قلت لي حتى شيء, فهمتني ولا لا؟ ما عادش يجيو يقراوا جمله, ما عادش عندهم الحق باش سي يوسف يجي الاولاني, فهمتني ولا لا؟ فانا بالتالي سي يوسف الشاهد راني نحبك برشا ونقول لك يا قنوشو يا قنوشو يا ولد باباتو وماماتو, نتمنى لك كل التوفيق. ان شاء الله تجي الاولاني. ان شاء الله تجي، فهمتني؟ voilà، ان شاء الله القانون هذايا يتعدى وينحيوا لك اللي يقلقوا فيك الكل. وتجي الاولاني. فهمتني؟ وتجي الاولاني، وبالتوفيق يا جو. اسمع اسمع، وبالتوفيق يا جو، bisous. فهمتني ولا لا؟ دوخ دوخ. اما مريم traîne عليها، traîne عليها. Mais t'inquiète, j'ai 2 jours devant moi. حسيتها ça va pas، تنيك من زب ورمهم الكل، قول لهم نعاود الزب. Hey, bien sûr, je m'en fous. Bien sûr. نعاود نعاود. Hey, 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 t'inquiète. لا لا، t'inquiète. Normalement, tu as bien saisi le truc, logiquement. Oui, à fond, à fond. Super. Allez, je t'embrasse très fort. Thank you. Bye. Ciao, ouais, ciao. Ciao, bye.